جيسين عاشق آهي تيسين ته محبوب آهي، اهو رڳاسو ظلم به ڪندو، ڏاڍايون به ڪندو، عاشق کي تڪليفون به ڏيندو، ان کي سڪائيندو به، پر جيڪڏهن عاشق هليو وڃي ته ته پوء ڪير ان کي ڀائيندو ڪير؟ پوء ته جيڪو آهي سو معشوق عاشق ٿي پوندو، پوء ته. مون کي ڇڏجئين نه، مهرباني ڪري بس آئون يا ته آئون توسان گڏ هلڻ لاء تيار آهيان، تون مون سان گڏ هل، جيئن چوين آئون تيئن ڪريان، پر مون کي مهرباني ڪري جيڪو آهي سو ڇڏجئين نه. هي ڪائنات جيڪا سا آهي ايڏي وڏي آهي جو ان جو اسان ڪاٿو ئي ڪونه ٿا ڪري سگهون پر اسين ته آهيون ٽٻڪي جيترا آهيون پر هي جيڪو سرشتو جيڪو هلي پيو جيڪو اسين ڏسون پيا هي جيڪو آسماني جيڪو سلسلو هي تارا سج هي چنڊ اهي سڀ جيڪي آهن اهي اسان جي اک ۾ آهن جيڪا شيء اک ۾ آهي، جيڪا شيء ڏسڻ ۾ اچي ٿي، ان تي ماڻهو پهچي سگهي ٿو. ان لطيف سائين جو توهان کي بيت ٿو ٻڌايان، ان مان اندازو لڳايو ته هنن ماڻهن ڪيڏا آئيڊياز جيڪي اسان کي ڏنا آهن، آئيڊيا ڪريئيٽ ڪيا آهن ۽ هيڏي وڏي جيڪا آهي سو هڪڙي بشارت لطيف سائين ڏئي ويو آهي. ان ۾ ائين آهي پس منظر ڄڻ هڪڙو دوست آهي اهو ان کان ڪاوڙجي ويو آهي. هاڻي اهو اهو جيڪو آهي سو هليو گهر ڇڏي هليو ويو آهي ڳوٺ ڇڏي هليو ويو آهي اهو وتي ٿو جيڪو آهي سو لڪندو ۽ ڀڄندو ٿو وتي پر اهو جيڪو عاشق آهي جيڪو ٻيو جيڪو ان جو دوست آهي پر پٽ ڳاڙجي وڃي ته پيء ڳوليندو پيء ڳاڙجي وڃي ته پٽ ڳوليندو هاڻي اهو ڳوليندي ڳوليندي هاڻي هتي لطيف سائين هن ڌرتي تان نڪري جيڪو آهي سو هليو ٿو وڃي ڪائنات آسمان جي جيڪو آهي سما جي دنيا ۾ هليو ٿو وڃي پوء سوچي ٿو ٿي فلاڻي تاري تي ويو هوندو فلاڻي تاري تي ويو هوندو، هن تاري تي ويو هوندو، هن تاري هن جاء. ليول ڏسو لطيف سائين کي اهو ماڻهو سمجهي سگهندو جيڪو ان جي فريڪوئنسي کي سمجهندو. لطيف ته هڪڙي گفٽ آهي الله سائين جي اسان وٽ هڪڙو ڪو ماڻهو ته لڳي ئي ڪونه ٿو. هو ته ڪو وڏو جهان هو، هن وٽ ڪو وڏو جهان هاڻي هي ڏسو بيت هن تاري هن جاء هت منهنجا سپنا. هاڻي اندازو پيو ڪري ته هن هن تاري جو مطلب آهي جي زمين جي ڳالهه ته ڪونه ٿو ڪري. هي به معنيٰ هاڻي آهي اڳتي ته اهڙا جهاز به ٺهندا جيئن ڪرسي آهي. هاڻي ڪرسي تي آئون ويٺو آهيان، مشين لڳي پئي آهي، مون جيڪو آهي سو بٽڻ کي دٻايو هيئن بابا هل اڄ هلون ٿا جيڪو آهي سو مريخ تي ٿا هلون، اڄ چنڊ تي ٿا هلون، اڄ هيڏانهن ٿا هلون. پوء ماڻهو ائين گهمندا وتندا جيئن هيٺ گاڏين تي گهمندا ٿا وتن. جهاز جو تصور ڪونه هو. پوء جهاز اچي ويو ته هاڻي ماڻهو وري جهاز تي چڙهيا گهمندا ٿا وتن ۽ سڀاڻي ماڻهو ۾ اهڙي شڪتي ايندي، اهڙي ماڻهو ۾ قوت هوندي جو معنيٰ آئون هينئر سوچان ته آئون جيڪو آهي سو ڪراچي ۾ منهنجي ٻارن کي ضرورت آهي آئون ڪراچي هليو وڃان. آئون ويٺي ويٺي جيڪو آهي سو اک کوليندس ته آئون ڪراچي ويٺو هوندس. اڳي هڪڙا ڪهاڻيون اسين ٻڌندا هئاسين ته بابا هاڻي ٺيڪ آهي جيڪو آهي سو توکي ٻي ولايت اماڻيون ٿا ان ۾ هٿ هٿن تي رک پير پيرن تي رک اکيون ٻوٽ. بس ان کان پوء چوندا هاڻي اکيون کول اکيون کولبو ته اسين جيڪو آهي سو لنڊن ۾ بيٺا آهيون اسين آمريڪا ۾ بيٺا آهيون اسين ڪٿي به اهي ڳالهيون هاڻي جون نه آهن هي سائنس هاڻي به انهن کي ايڪسپلور ڪري اهي اسان اڏام کٽوليون هونديون هيون جنهن تي ماڻهو چڙهندا هئا پوء وتندا هئا ته گهمندا وتندا هئا هڪڙي علائقي کان ٻئي علائقي ٻئي علائقي کان ٽئين علائقي تي اهو اڏام کليو آئيڊيا هو اهو ماڻهن ڪريئيٽ ڪيو هو هاڻي ماڻهن ان کي عمل ۾ آندو ماڻهن انهن کي ته لطيف سائين به هڪڙو خوبصورت آئيڊيا ڏنو آهي ته هن تاري هن جاء هت منهنجا سپي هاڻي اتي پهتو آهي اتي جيڪي ماڻهو ويٺا آهن ڇو اتي به لازمي آهي ته بيٺڪون هونديون هوٽلون هونديون ڪچهريون لڳيون پيون هونديون ڇو ته سڀني تارن تي ڪا نه ڪا مخلوق آهي اسانکي خبر ڪونهي اسين تارن تي اڃا پهتا ئي ڪونه آهيون چنڊ کان اسين اڄ اڪريا ئي ڪونه آهيون انهن کان جيڪو آهي سو پڇي ٿو، اهو جيڪو دوست آهي جيڪو پنهنجي محبوب کي ڳولي ٿو، اهو چئي ٿو منهنجو يار آيو هتي؟ چي ها يار آيو، هينئر هتي ويٺو، چانهه ويٺي پيتئين، ڪچهري ويٺي ڪيائين، پر يار توسان ڪاوڙيل هو. تنهنجي شڪايت پئي ڪندي، يار بابو جيڪو آهي سو ڀلو ماڻهو ڪونهي ڪو. چي ائين ڪيئن هوندو؟ بابو ائين ڪيئن چوندو؟ بابي تان منهنجو سر به قربان آهي. ڀلا پوء ويو ڪيڏانهن؟ چي او هن تاري. هاڻي وري ٻئي تاري تي، هن تاري هن جاء، هن هنڌ منهنجا سپرين. معنيٰ هي ٿورو ٿورو ان کي تبديل ڪندو، هن تاري هن هنڌ. پهرين چيائين هن تاري هن جاء، او هو جيڪو تارو آهي ان جاء تي هوندو. هاڻي وري چئي ٿو نه هيڏانهن ويو، ٻئي پاسي ڏس هن کي مليو هاڻي وڃي پيو هوڏانهن. هن تاري هن جاء هن وٽ. هن تاري هن وٽ هت منهنجا سپرين. اتي به ساڳي ڳالهه مون سان ڪئي ادا آيو هو ويٺو هو پر ڏک هوس تنهنجو توسان ڪاوڙيل چي مون سان ڪاوڙجي نٿو سگهي بابو مون سان ڪيئن ڪاوڙبو پٽ مون سان ڪيئن ڪاوڙبو دوست مون سان ڪيئن ڪاوڙبو يار ڪيئن ڪاوڙبو مون سان اها ڪوڙي ڳالهه نه ڪر. چي سڄڻ ماکيء مٽ، هاڻي هو سڄڻ جي تعريف ٿو ڪري. هاڻي ڪري ڪو ڏيکاري. ماکي ته اسان کي ايڏي شيشن ۾ اسان ڏٺي آهي، مٽ ته ماکي جا ڏٺا ڪونهي. معنيٰ سنڌ ۾ اڳي دلا ماکين جا شاديون ٿينديون هيون، پوء ان ۾ جيڪو آهي سو ڪو کير ڏيندو هو، ڪو مکڻ ڏيندو هو، ڪو ماکي، ماکي جا مٽ ڀربا هئا. لطيف سائين چئي ٿو، اهو دوست ٿو چوي ته منهنجو جيڪو سڄڻ آهي، اهو ماکي جو مٽ آهي. سڄڻ ماکيء مٽ، ڪؤڙا ٿين نه ڪڏهين. منهنجو محبوب، منهنجو بابو، منهنجو ادو، منهنجو دوست ڪؤڙو ٿي، ڪؤڙو معنيٰ زهر، هڪڙو مٺو ٻيو ڪؤڙو، ڪؤڙو معنيٰ ڪاوڙ، چي ڪاوڙ ته ٿي نٿي سگهي هن وٽ آهي، هو ته مٺو ماڻهو آهي، ماکيء جو مٽ، ماکيء جو مٽ جيڪو آهي اهو ڪيئن جيڪو آهي سو ڪاڙبو، چي غلط، چي پوء ٺيڪ آهي ته ڳوليس وڃيس پوء اڳتي ويو هوندو هيڏانهن هيئن پئي ويو هيڏانهن، چي ها وڃان ٿو ٻئي تاري تي ٿو وڃان. هاڻي هي ڏسو نه هي سولار جي جيڪا لائيف جيڪا آهي اها اسان لاء هڪڙو تصور آهي پر لطيف سائين جڏهن تنهنجي فلمون ٺاهي ويو آهي ته هيئن ٿيندو پوء ماڻهو هي تارن تي ويندا هيئن گهمندا هڪ ٻئي کي ڳوليندا هاڻي وري چئي ٿو هن تاري هن جاء هن تاري هن هنڌ هت منهنجا سپرين ٿي سڄڻ ماکيء منڌ ڪمال ڏسو نه منڌ ته هاڻي جيڪو آهي هتي شربتون به آهن شراب به آهن الائي ڪيتريون شيون آهن پر هي ماکي منڌ معنيٰ ماکي جو جيڪو آهي سو هي مشروب آهي اهو ڪيئن ڪاڙبو چي سڄڻ ماکيء منڌ ڪوڙا ٿين ڪڏهن وري به معنيٰ يقين ڏسو ڪيڏو ڀروسو هن کي ڪيڏو آهي جيڪو آهي سو ان پنهنجي دوست تي ان کي يار کي ڀروسو ڪيڏو آهي ته منهنجو ڀلي آئون ڇا به ڪريان، آئون ڪهڙو الوليون ڪريان، ڪيڏا مون نقصان ڪيا، مون تباهيون ڪري ڇڏيون، مون هن کي ڪونه مڃيو، ڏک ڏنا، الائي ڇا ڇا ڪيو، پر بابو ڪڏهن ڪاوڙي ڪونه. هڪ ٻي ڳالهه آهي جو هي مون کان جيڪو ڪاوڙيو ٿو وتي، پر جيڪڏهن ڪاوڙجي ويو ته آئون هن کي پرچايان، پرچائيندس ضرور. هاڻي منهنجي زندگيء جو مقصد اهو ئي وڃي ٿيو ته بابي کي پرچايان، ابي کي پرچايان، پٽ کي پرچايان، يار کي پرچايان. هاڻي جيڪو آهي سو وتي ٿو جيڪو آهي سو هي ڊوڙندو ٿو وتي ان کي ڳوليندو ٿو وتي سڄڻ ماکيء منڌ ڪوڙا ٿين نه ڪڏهن منهنجو محبوب ڪڏهن به ڪاوڙبو ڪونه ڪڏهن به ڪوڙو ڪونه ٿيندو ڪڏهن بيزار ڪونه ٿيندو تائين ڪوڙي ڳالهه ٿا ڪن هاڻي وري جيڪو آهي سو ويو آهي ته پوء ٺيڪ آهي پوء ڳوليس پوء هڪڙي تاري جي وڃي اتي پهتو آهي ڏاڏيء ماڻهو ڊوڙي وري هن کي به ته سڪ لڳي. هن اڱڻ پڻ اوراتو ٿئي. ڇو ته جيسين عاشق آهي تيسين ته محبوب آهي. اهو رڳازو ظلم به ڪندو، ڏاڍايون به ڪندو، عاشق کي تڪليفون به ڏيندو، ان کي سڪائيندو به. پر جيڪڏهن عاشق هليو وڃي ته؟ ته پوء ڪير هن کي ڀائيندو ڪير؟ پوء ته جيڪو آهي سو معشوق عاشق ٿي پوندو. پوء ته جيڪو آهي سو ان عاشق جي فراق ۾ جيڪو آهي سو سڄي جيڪا سا زندگي هن جي گذرندي. لطيف صاحب اها ئي ڳالهه ڪئي نه، چئي ته هو ته هونئن ئي جيڪو آهي سو مرندو، پر هن جي اڱڻ پڻ اوراتو ٿئي ته هن جي اڱڻ تي جيڪو آهي سو اتي به اوراتو ٿيندو. ته اصل ڳالهه اها آهي ته هي ڪو زمانو اهڙو ايندو جو ماڻهو تارن تي گهمندا. هاڻي هي جڏهن ان کي ڳولي جڏهن پهتو آهي ان تاري تي ته ان کان مخاطب ٿي چوي ٿو هاڻي ڏسو نه ڇا ڇا رومانس آهي اسان ته اهڙو رومانس آئون ته تصور هي ٿوري پر هي محبوب جي تعريف ٿو ماڻهو جي تعريف ٿو ڪري ٻڌائي ٿو ته اصل هن ڪائنات جو جوهر ماڻهو آهي هي ڪائنات خدا ٺاهي ئي ماڻهو جي لاء. اصل زندگي جو مقصد آهي ماڻهو گهرن مال ۽ سڀني گهران سون. هڪڙي پاسي دولت رکي ڇڏيو، پوء لکين ٽن سون رکي ڇڏيو، پلاٽينم رکي ڇڏيو، ٻيون توهان جون مال مڇي سڀ ڪجهه رکي ڇڏيو. ٻئي پاسي ماڻهو آهي، انسان آهي ٻئي پاسي. ڪيڏو سهڻو ماڻهو آهي، معنيٰ اتي جڏهن مليو آهي محبوب سان ته محبوب کي ڇا ٿو مخاطب ٿي چوي؟ محبوب کي چوي ٿو ته هي تارا! هي تارا، هي تر، هي تروڪڻي. هاڻي محبوب آهي اهو سهڻو آهي. هاڻي محبوب جي جيڪو ڳل آهي ان تي جيڪو آهي سو ڪٿي جيڪو آهي تر آهي ڪٿي تروکڻي آهي. تروکڻي ٿيندو آهي اڀريل گوشت ٿيندو آهي ڪارڙو ڀورڙو ان تي وري وارڙا ٿيندا آهن ان کي چئبو آهي تروکڻي. ۽ تارا، تارا معنيٰ اکڙيون. معنيٰ چئي ٿو ته پرين تون ڪيڏانهن پئي وئين؟ بابا تون ڪيڏانهن پئي وئين؟ ادا تون ڪيڏانهن پئي وئين؟ ڏسو نه هي ماڻهو کي ماڻهو ماڻهو سان ڪاوڙجي ٿو ته ڪيڏي ٻنهي کي ڪيڏي تڪليف ٿئي ٿي. هن چيو آئون به تنهنجي ئي انتظار ۾ هوس پر مون کي تون ٿورو گهٽ ۾ اچ ته سهي. معنيٰ پاڻهي ايندم هوت ڪجهه آئون پڻ ڪجهه اڳڀري ٿيان ڪجهه اڳڀري هاڻي ٺيڪ آهي آئون ته آيو آهيان نه آئون بيٺو آهيان تون وري اچي ويو آهين هاڻي وري گڏجي ٿا هلون جتي چوين اوڏانهن هلون. معنيٰ ان کي چئي ٿو ته هي تارا، هي تر، هي تروڪڻي. مٿن ڦڏڙيون. پوء وري هاڻي توهان ڏسو ته ان تي وري جيڪو آهي سو مايون انهن تي ترن تي ۽ تروکڙن تي وري ٽٻڪا ڪڍنديون آهن، گوڏن تي ٽٻڪڙا ڪڍنديون آهن ۽ هتي ڳلي تي ٽٻڪڙا ڪڍنديون آهن. ڦلڙيون، تارا تر تروکڙيون مٿن ڦلڙيون، کوء سي راتڙيون جي پرينء پڄاڻان پويون. اي منهنجا پرين! توکان سوا جيڪي منهنجون راتيون گذريون، منهنجي لاء ته عذاب هيون. ڄڻ ته آئون کڏ ۾ آئون پئي هيس، دوزخ ۾ آئون پئي هيس. تون مهرباني ڪري هاڻي مون کان ڪاوڙججئين نه. مون کي ڇڏجئين نه. مهرباني ڪري بس آئون يا ته آئون توسان گڏ هلڻ لاء تيار آهيان، تون مون سان گڏ هل، جيئن چوين آئون تيئن ڪريان، پر مون کي مهرباني ڪري جيڪو آهي سو ڇڏجئين نه. هن تاري هن جاء. اهو وقت ايندو، اسين نه، اسان جو اولاد به ايندو. گهمندا اهي تارا گهمندا، هينئر به اسين گهمون پيا ني، ملڪ گهمون پيا هينئر اسين، ڀوربن گهمون پيا، مري گهمون پيا، ته ڪو زمانو ايندو جو اسين جيڪو آهي سو پنهنجا هر ڪنهن ماڻهو وٽ پنهنجو جهاز. تارا هن تاري هن هن وت هت منهنجا سپرين. هن تاري هن جاء هت منهنجا سپرين. هن تاري هن هنڌ هت منهنجا سپرين سڄڻ ماکيء م. بس اها ڳالهه آهي ته ڪاوڙ ڇڏيو، زهر ڇڏيو، ڪوڙاڻ ڇڏيو ته هي مکڻ ٿي ويندا، ماکي ٿي ويندا. مهربانيون ۽ هي توهان جو جيڪو سلسلو آهي شعور جو جيڪو سفر آهي، هي جيڪو لطيف جو جيڪو سفر آهي، هي اسان جي جيڪا به حياتي آهي توهان تان قربان آهي، يعني علم تان قربان آهي.